آ الا او آ سسئي سج ويو او سسئي سج سسئي سج ويو ڏي ڪو ورا ڪو ويڙ کي آرس جن ڪيو اٺ نه ٻيلي تن جا. ها ڪيئن پنهون ڳوليان ڪيئن مون کي ملندو. پڇن سي پسن جڏي تڏي هوت کي پڇن ري پسن هو جڏي وو تڏي. پڇن سي پسن جڏي تڏي هوت کي ڏوري نه سي ڏسن اڱڻ آريچن جا. آ آ ستن چيو سسئي اهو ته تنهنجو ڏوهه آهي. تون سجاڳ هجين ها ته توکان ڪيئن پنل وڃي ها. الا! جاڳي جاڳي سسئي تو ننڊ ويائي ڇو؟ جنهن پار پنهون ويو سو پار نه جاڳين ڇو؟ هٿ هوت ڏيو ڪچا ڪيچن کي چوين. ڏوهه تنهنجو تون هڻيو ويٺي ڏيرن تي تون ڇو ستين؟ عرض ڪيان ادي ننڊ تو آ شيء جا سوري تي اچڻ واري. آئون سيج جي ستل مون کي ڪيئن سجاڳي ٿيندو؟ ڪيئن ستين ڪيئن تنهنجو پنل ويو؟ چتي سنجهي مان ستيس آئون سرتيون نه ٿيم سار سنجهي مان ستيس آئون سرتيون نه ٿيم سار سنجهي مان ستيس سرتيون نه ٿيم سار آتي ڏئي اٿي ويا اوپرا پڇان پئي پار سنجهي مان ستيس سرتيون نه ٿيم سار سنجهي مان ستيس آئون سرتيون نه ٿيم سار آتي ڏئي اٿي ويا اوپرا پڇان پئي پار سنجهي مان ستيس آئون سرتيون. A O Khalifa YouTube channel subscribe like اور شيئر ڪرين اي او خليفه يوٽيوب. ستن چيو ادي ڀلا تون اسان جو چيو نٿي ڪرين، تون اسان جي چوڻ تي نٿي ورين ته اسين توسان گڏ آهيون. ستن کي چئي ناممڪن هي جنهن جا ور گهرن ويٺا هجن، انهن ڪنوارن جو رڻن ۾ ڇا؟ آئون ته پنهنجي ور جي گهوري آهيان. اوي وريتيون ورڙي وريتيون وريتيون ورو وڃو سڀ وري ڦوڙائي فراق جي اڳيان سجهي ڳالهه ڳري ٻنڀا جن ٻري ڏونگر سي ڏوري الا چٿي سج ور وٺي ويا سڀ چاچيء وري سج ور وٺي ويا سڀ چاچيء وري گهوڙي دس وندر کي پيرن پنڌ ڪري گهوڙي دس وندر کي پيرن پنڌ ڪري نٿي ساچ سري نٿي ساچ سري اچي ويو ڦري جو بار بار سرتيون ڏتم سار سنجهه مان ستيس آئون سرتيون ڏتم سار سنجهه مان ستيس آئون سرتيون ڏتم سار آتي گئي اٿي ويا اوترا پڇان پئي پار سنجهه مان ستيس آئون سرتيون. ڀلا ٻڌاء ٻروچن ٻوليون تي ٻوليون ڪهڙيون ڪيون؟ چي ٿي سمجهيس نه. چند لفظ منهنجي دل تي رهجي ويا آهن. اهي ٻڌاء سسئي ڇا پئي چيون ٻروچن؟ ائين پئي چيون ته برو برو ري برو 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 بگيرد بام بلي کان مون نه پروڙي مام. ٿيو ديت مان خشتگان ڪٿان ڇلي ڇپر جي لام. اچي پئي دلن جي سام درها درها ڪن جي. ڀلا ٻيون ڪهڙيون ٻوليون ڪيون؟ چئي ٿي ايشا ايشا ڪن ايشا ايشا ڪن ايشا جي. ايشا ايشا ڪن واچڙ جي وائي سڻي هل هونديء جو مڙياس موئي آئي من ربک ومن نبيک وما دينک ايء نه پروڙيم وائي هي جا ٻولي هيتري سمجهيم نه سائي قضا جا ڪريم جي سا انهي پرائي سسئيء جا سائين تون پنهل رسج پٻ ۾. ها سرتين چيس ڀلا انهن جون اهڙيون دليون تون صحيح ڪرين ها توکي ڇڏي وڃن ته پوء تون اهو بندوبست رکين ها. چئي ٿي ادي ڀلا ڪيچ مڪران جي ڳار ڳڙهيل ڀنڀور ۾ ڪيئن ظاهر ٿيندي؟ آئون ان ڳالهه کان ناواقف آهيان. ڀلا ڇا رکي آيا؟ درون دغا دل ۾ هو آيا پي رکيا درون دغا دل ۾ آيا پي رکيا پروڙيم نه پاڻ لوڏو مون نه لکيا پروڙيم نه پاڻ لوڏو مون نه لکيا توڙون ترس نه سکيا توڙون ترس نه سکيا اوت ٻروچڻ مار مار سرتيون نه ٿيم سار سنجهه مان سجس سرتيون نه ٿيم سار سنجهه مان سجس سرتيون نه ٿيم سار آتي ڏئي اٿي ويا اوترا پڇان پئي پار سنجهه مان سجس سرتيون الا آ آ سسئي هو جي توکي ڇڏي ويا آهن ته تون به هنن کي ڇڏي ڏي. ڌاريان ڌاريان ٿيندا آهن، پنهنجا پنهنجا ٿيندا آهن. ڇو ڌارين سان دل لائي ٿي؟ هو جتن رت جت م ڀائج رت ۽ نه ڌاريان ڌارين ڏيهه جا. آئون ستي هو هليا پلاڻي پربت. چئي ٿي ويا ته هليا پر مون کي هڪڙي ڳالهه مٺو آهي. ڪهڙي ڳالهه مٺي آهي؟ چئي ٿي آئون ستي هو هليا پلاڻي پربت. اکين جي عادت مون کي ڇلايس ڇپرين. الا! چئي ٿي ادي ٻروچ بي ميار آهن، ڇو جي مون کي ڇڏي ويا آهن ته منهنجي حسب نسب ۾ ڪجهه ضرور فرق هو. آئون هنن جي جوڙ جيس نه هيس. آئون ڏاڍي ڪمذات هيس تڏهن مون کي ڇڏي ويا. ڪيئن تون ڪمذات هئين؟ چئي ٿي حسب ئي نسب ۾ هيس آئون هندواڻي حسب ئي نسب ۾ هيس آئون هندواڻي حسب ئي نسب ۾ هيس آئون هندواڻي سي ڪيچي ڪيئن مون کي نين اچي ذات آرياڻي ڪيچي ڪيئن مون کي نين اچي ذات آرياڻي ڇڏيون ڄاڻي سڃاڻي ڇڏيون ڄاڻي سڃاڻي اوڌاري ڪري ويا ڌار ڌار سرتيون نه ٿيم سار سنجهه مان سجس سرتيون نه ٿيم سار سنجهه مان سجس سرتيون نه ٿيم سار آتي ڏئي اٿي ويا اوپرا پڇان پئي پار سنجهه مان سجس سرتيون ڀلا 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 ٿا لک لڳن پاڻ ۾ ڇپر ۽ ڇمر. هڪڙو جبل نه پر اهڙا لاکين جبل وڏا آهن جنهن ۾ وڏر پيا ڦاسن. ٿا لک لڳن پاڻ ۾، ڇپر ۽ ڇمر. آڏا جبل لڪيون وندر ورا ڪاور، پنڌاڙانگو پٽي آئون نماڻي نڊر. هاڻ سوريون جت سنگر ات ٻاتاڙين ٻيلي. آ سچ چيو سسئي، انهي راهه تي رخ ڪيو اٿئي. جو توکي پاڻي نه ملندو، جي اسان جون نصيحتون توکي تڏهن ڪم اينديون ۽ ياد پونديون، جڏهن توکي ميرون ماريندا، لڪون ساڙينديون. اسان جي منٿ مڃ ته ٿڌيون ڇانون ڀنڀور جون نه ڇڏ. چي ٿي، جن ڇانون ۾ منهنجو ور نه آهي، آئون انهن ڇانون کي ڇا ڪريان؟ شاعر ٿو چوي. مٺن چوي ماڙين ۾، گهايل ڪيئن گهاري، ڪڇي چوي ماڙين ۾، گهايل ڪيئن گهاري، او مٺن چوي ماڙين ۾، گهايل ڪيئن گهاري، سڙي ساهه کي سڪائي، سارو ڏينهن پيو ساڙي، سڙي ساهه کي سڪائي، سارو ڏينهن پيو ساڙي. ويا مون کي ماري، ويا مون کي ماري، او ڪچي ڪري ويا ڪار ڪار، سرتيون نچ مزار سنجي مان تنهنجا سائون، سرتيون نچ مزار سنجي مان تنهنجا سائون، سرتيون نچ مزار آکي ڏئي اٿيا، ڦرا پڇا پئي پار سنجي مان.